اڙي اڙي ڪير آن؟ ڇا ٿو ڪرين مون کي؟ ڇا ٿو ڪرين؟ ڇڏ مون کي، ڪير آهين؟ ابوڙي منهنجي اکيون سڙن ٿيون. ڇا ڪري ويو منهنجي اکين کي؟ ڪير هيو؟ هاڻي هن فقير کي ئي خبر ڪونه لڳندي. خزاني وارو بيگ مان وٽ آهي. هاڻي ائين ڪران ٿو، هي خزاني وارو بيگ هوڏي وڃي پل جي هيٺان لڪايان ٿو، ڪٿي اهي ٻئي حرام خور اهي بيگ ڏسي نه وٺن. هاڻي هن قيمتي بيگ کي ڪٿي لڪايان؟ ڪا جاء ئي ڪونهي، رڳو پٿر ئي پٿر پيا آهن ۽ پڌر لڳو پيو آهي، ڪوئي ڏسي نه وٺي. ها، هي جڳهه محفوظ رهندي، هتي مان بيگ ٿو لکايان. بيگ اتي هٿيڪو آ، اتي ڪوئي نه ڏسندو. اکين ۾ ساڙ مچي ٿو، الائي ڇا آهي وڌو اٿس مانجي اکين ۾، الائي ڏسان سهي آهي ڪير، اهو ٺيوڙو ڪاڏي ويندو پيو آ، موٽي مان ڏسان ٿو، هلي مان ايڪٽنگ پنهنجي ڪران ٿو. يار خبر ناهي اهو ويو ڪاڏي ٺوڙهو آ، ڪوئي ماڻهو به ظاهر ناهي، ڪيئن ڪرون؟ هي ويٺو آ نه فقير، انڌو فقير، پڇو. فقير، ڏي حال هتي ڪو ٺوڙهو آدمي نظر هئي بيگ کڻندي. مان کي ڪا شيء جي خبر ناهي. هو حرام خور ٻئي فقير وٽ پڄي به ويا. ڪٿي مون کي ڏسي نه وٺين، ائين ڪران ٿو پل جي هيٺان ٿو لڪان. هن ٺوڙهي جي هٿ ۾ ڪارو بيگ هيو، چيلهه ۾ ڳاڙهو رومال ٻڌل هيو. ها اهو ٺوڙهو چور هيو، اسان جي گهر مون قيمتي سامان جو بيگ کڻي آيو آ. ها، بيگ ۾ قيمتي سامان؟ ادا مان ته انڌو آهيان، مان کي ڪا شيء جي خبر ناهي، مان ڪنهن کي ڏسي ته نه سگهندو آهيان، پر ائين مان کي ڪو محسوس ٿيو ته هيڏو ڪو همراهه آيو، ائين ٺاٺا ڪندو، ائين ڀڳو ويو سڌو. شهر واري سائيڊ ويو آ، هل ته هلون. سمجهه هاڻي آئي آ ته اهو چور هو ٺوڙهو هو. بيگ ته مون چورائي ورتو آ، پر اهو بيگ مان کي ڪٿي ڦاسائي نه ڇڏي. انهن ٻنهن کي ڏسان، اهي فقير وٽ بيٺا آهن يا هليا ويا؟ فقير وٽ ته اهي ٻئي گم ٿي ويا. ان بيگ کي هاڻي مان ڪيئن کڻان؟ ڏينهن ڏٺي جو ٽائيم آ، هون به عيد جون موڪلان لڳيون پيون آهن، عوام اچي ٿي، مان کي ڪٿي ڏسي وٺندا ته مان پڪڙجي پوندم. سياڻا سچ چوندا آهن، تڪڙ ڪم شيطان جو آ. رات جو ايندم ٽارچ ٻاري اهو بيگ مان کڻي وٺندم، هاڻي هتان نڪرڻ جي ڪيان. ٿورو ويو هاڻي، هاڻي مان ڏسان ٿو ته پل جي هيٺان بيگ ۾ ڪهڙو قيمتي سامان آ. اڙي ڍڪڻ مان کي لڳي ٿو اهي فقير واقعي انڌو آ. نه يار مان کي نٿو لڳي جو اهو انڌو آ، مان کي لڳي ٿو اهو هڏ حرام آ، ڊرامي بازي ڪري ٿو. ڪير ڪنهن سان ناٽڪ ڪري ٿو، ڊرامي بازي ڪري ٿو، اها خبر پوء پوندي. مان فقير کي پنهنجو شڪار سمجهي ڪري لالچ ڏئي ڪري ان کي ڦاسائي آيو آهيان. هاڻي فقير کي ڳولون ته ويو ڪئي وار آ. وڃو سهي پر هوشياري سان. ها ها تون فڪر نه ڪر. هاڻي ته مان ذميدار ٿي ويو آهيان. هاڻي فقير نه آهيان رهيو. مان پنهنجو سامان هاڻي کڻان ٿو. هاڻي تون گم ٿيان ٿو. ها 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 ها. مان انڌو آهيان، مان کي ڪجهه نه نظر اچي ٿو. مان کي اڃا به يقين نه ٿو اچي جو اهو انڌو آ. ٽيلر بازي ڪري ٿو اسان سان. وارو ڪر اهي پئسا ٻاهر ڪڍ. مان کي معافي ڏيو. هاڻي انهي ٺڳ باز سان ڪهڙي تازي ڪيون. پوليس وارن ڏي ٿا ٻڌرايون. پوليس جو ڀؤ ٿيندو آهي، مان نه ويندس. تون انڌو ناهين، هل پوليس ڏي هل. مان توهان کي پئسا ڏيان ٿو، هي موبائل ڏيان ٿو. اڙي وري رشوت ڏئين ٿو، اسان نه ٺڳ باز آهيون نه رشوت وٺندا آهيون. هاڻي توکي خبر پوندي ته ڪيئن ٿيندي آ موڳي جي مار، خبر نه چڙ.